በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አመ እስራ ወሰሉሱ ለሐምሌ በዛቲ ዕለት ኮነት ሰማዕተ ቅድስት መሪና በአብ ወልድ በመንፈስ ቅዱስ ሓደ አምላክ 23 ሐምሌ በዛ ዕለት እዚኣ ቅድስት ሰማዕት መሪና ዓሪፋ ወይ ሰማዕትነት ተቀቢላ ለዛቲ ቅድስት ስም አቡሃ ዳኬዎስ ወውእቱ ሊቀ ገነውታ አማልክት ዘሀገር አንጾኪያ አሚሃ ንጉስኒ ዳኬዎስ እልው ናይዛ ቅድስቲ አደ አቦአ ዳኬዎስ ይበሃል ነይሩ ንሱ እውን ናይቶም ጠቅቲ መምለክቲ ሓለቃ እዩ ዝነበረ ኣብቲ ዘመን ንሱ ድማ ንጉስ ካሊእ ሓዲ ዳኬዎስ ይበሃል ነበር ተመሳሳሊ ኮይኑ ሽሞ ምስቲ ንጉስ ወሰወኮና 5 ዓመተ ሞተት እማ ወሃባ አቡሃ ለሃፃኒት ዘትነብር አፍአ ሃገር 5 ዓመት ምስኮና አቦአ ንሓንቲ ቅርታ አዲአ ሞተት አዲአ ሞተት ድማ አቦአ ንሓንቲ ትሕግዛት ዕብያት እንከባኸባ ካብቲ ጫፍ ዓዲ ዝነበረት ወሃባ ናስ እንሳናታ ነኸታ ዕብያ ዝተወሃበታ ግን ክርስቲያን ኮይና ጸንሐት ወይት ክርስቲያናዊት ወመሃረታ ኩሎ ትምህርት ሃይማኖት ክርስቶስ ወሰወኮነ መዋእሊሃ 15 ዓመተ ሞተ አቡሃ تا ختعبياز توهابت كريستيان كوينا ناي كريستنا هيمانوت تمرت هيمانوت ناي كريستوس هيمانوت تمرت هيمانوت كريستوس يزبلا ناي كريستنا هيمانوت امهارتا مسرتت حازتا 15 ዓመት مسكونا دما ابو اموت وامز سمعت ان زيتناغرو سب ጻማ ገድሎሙ ለሰማዕታት ወቦአ ወስተልባ ፍቅረ እግዚ ክርስቶስ ወሆረት እንዘ ተሐስስ ከዊነስም በአር አፍቱ ዘመንሱ ብዛዕባ ሰማዕታት ገድሎም ዝገብርዎ ተጋድሎም መንፈሳዊ ድኻሞም ንመንፈሳዊነት ኢሎም ዝገብርዎ ጻዕረ ድኻም ኩሉ ተሰምዕ ነበረት እሞ ናብ ልባ ድማ ፍቅሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ حدرا وشت لباتيو ناب سمعتنت كتلش ناب كالي بوتا خد كيد كونت ووقتها أميرة بتها مكنن علاوي وستيئتي هاجر ورئيو تيها عزيز يبسهو هاويهو بار حد كحد زخانة جزائي مكنن يتعدي افتخاب زنبرة نا عاريون أبجزون خطوة سوى عززهم مو بلالو ويبيلا أم أيتي أنتي وتبيلو أم سبعة يسوع كريستوس لتصفات وسمية مارينا ورئيو سنا ولا هيا سنة تعجسوا هيت أبا بزه نجر كما وهو تولو ويت السرقمت ورقمت أمالك تيرو كسانة نبعر ماني خصخي نبعر خصتي فالتي بلامو نسادمات تنجرات هذا قدل سماعت النت بسم يسوع كريستوس مسكركا تقبل واقع يتحسب نبرت مو خمزيلا ملستلو أنا كافتم سب يسوع كريستوس خونو خبر مسكانا يخون مو خبأتومية سميد ما مرينا يبها البلتو نسجن بحما سجاوي دليت دليوانا برمو ملك عنا رأيه بزح واقع خفيلو ختاللا فتنا نساقن الشيخ تولي دليتن وقاد أس راقمتو نتم مالختو نتم بخصان زخون طاقتاتون راقمتو منبر وسويها عززة يزبطوا ببترهاتين ويمترو مليالياتها اسكوه زدما كما ماي وسويها تصليت هاب اكزيابهر ومزع ميكائيل لك ملائت وفوسا انبقار افتساعات السون خطقطوا بحاتين غيرهم دما اكالاتا قرارصو عززهم مو افت ساعات نسو دما خماي كوينو حازه افت ساعات انسا دما صليت ناب እግዚአብሔር አምላክ صليت مو ቅዱስ ሚካኤል ቀመላእት መጽዩ ፈወሳ ወከይበ አዘዘ ያበእዋ ውስተ ቤተ ሞቀ ወአይረጋ እግዚእነ ውስተ ሰማይ ወአርአያ ማህደሮም ለቅዱሳን ሰማዕት ወጻድቃን ወሜጣ وست مكانا بارنا بيت ما أسرت مخأتو وعزازتو مكونن مو قويتا مسجد ما برأي نكرسان محدري خمي مخانو برأي نختريو نخت ملكاتو عريو أبسماي ملسا نفتادنا ورتابوتها وبساني تعزز يستوقو سقها بموسر تهاتين ويتوه قبواتها
ويقدفوا واستبيت موقه أمهاني مزع لك ملائكة ميكائيل وفوسا قاتلو زلو معانت دما مسواقها بمغازنا غورو قراددو اكالاتا طبحوون سغا غنا كله عزز مخم غيرهم واغن قدوس ميكائيل مصيو فوسا يبلنالو وانزا تصلي قوي ماوس تبيت موقه مصا هبها ابي تمن وفرح ومفرح طقا وسوريت دنگصت ورده كل ابالاتها وسنت نبيبه وقربها بها ووهطا انزا صفات ادويها امثاله امرته مسقال وتصلي بلبا وتجزي هو افتو بيت ماسرت وشت خوينا نهلوت دما عبي يقبل مصي بطعم زفرح زدنقص قبل مصيو رأيتو دنقص فرحت تنقطقط اكلات كله مونا اقريبو اداوا بتمرته مسقال غيرا نهلوت وحاطا يبلالو وتجزيه تصدق كرسو نساغن تصلنا بارات ولا وشتون كوينا وتجزيه تصدق كرسو ووصع زأنبل مسنا وعيكوتت لእግዚአብሔር خبدو تقديدو خفتو قبل وصعت املاخنا مسغنتو يبللا وكعبر يتو لسيطان بامثال بسي صليم وصبوطات داويهو ديب ابراتيهو واتيبا غص بتمرته مسقال واتيبا غصا بتمرته مسقال احازتو بسئرت رؤسو وزبطتو وتيدتو بغريها امها تكستلاتي مسقالو لكريستوس لوتو سبحات وديبيهو رغب صعدا ونببتا انزتبل او مرينا تفسي اسمتو فيتي ارونه صقا منفس قدوس امبار بصلم سبعي مسيل دما شيطان اداوا غول ابتي بركو تጨبيطو مصيو تايا بتمرته مسقال لمعتي بعدما حيزا وقعتو زبل نركب بفولي تأمر كم سوكم ስለተገለጸ ላምበር شيطان ركيقيو ገንት ዘሎ بحيل እግዚአብሔር ንኡኽ ትሕዞኸም ትኽእል ዘርኤና ዘሎ بأجرها أمها تكستلات مسقالو لكريستوس نا يسوس كريستوس مسقال قبل عليه دما صعدا رغبيت تغلصت لامو او مرينا تفسي دس يبلكي صقا منفس قدوس تقبل كلخي يلو አጥመቃ ዝብሊና ረክብ ኸሚላ ተዛረበታ وبسانيتا عزز مكونن يارقوا يقرتا صقا منفس قدوس توحيو كلهم وزبل تزاربتا تابرغ امثال مصيا زلم وبسانيتا عزز مكونن يارقوا ام لبسا ويسقلوا قلقليتا يقرتا ويوا بأسات وكايب عزز يديوا واستصهرت زوتو مايفلو بصبحتن بهود ما طرح نفسها وصيوم نقلقل نخسقلوا بحاوي اسات زلوو فلوح ما يغرغر زبلونا اخن خدبريوا عزز وانزت تصلي وستيتو مصارق ام سماي ووستعفه اكليل زورق وفتيهم ايسريها اطمقا ثلاثه جزء بكما بسمع وولد ومنفس قدوس ووصعت ماي انزت سبحو لእግዚአብሔር بعرر بأسرتا نقول تسقيلا زنبات نفتو وعيقرقر زبل ما أتومون الساون أخينا صليت زبل قال نرككاو برغب امثال زمص ملاخ እግዚአብሔር ድማ በአቦሎን እስቅዱስ ወውቱ አፉሁ አክሊል መጻ ርግብ ይዝብሎ ዘሎ ካብ ሰማይ መጽዩ برغب امثال ዝመጻ ፈቲሑ አፍቲ ማይ ብዙሕል ማይ ገይሩ ثلاثه ጊዜ በአብ ወልድ በመንፈስ ቅዱስ ናበለ አጥሚቁ ካውጻሙን አምላክነ እግዚአብሔር ድማ አመስገነቶ ወርእዮ መኮንን ከመሃይወት አዘዘ ይምትሩ ርእሳ በሰይፍ ርእሳ ንخمትሩ خሳዳ ማለት خሳዳ ንخمትሩዋ በዝኹሉ መከራ ጽሕላ ድኻን ጥራሕ ምዃኑ ምስራኤ በخሳዳ ንخمትሩዋ አዘዘ ወበጽሐ ሀበ መካነስም ጸለየት ሀበ እግዚእነ
كما يتوكف نفسها بسلام بأر نفتي سماعتنا تقبلوا ز قرصوا سيف غيرهم سيفوا بوتام سبحت قويتانا يسوع كريستوس نفسها نقبلها صلت وأسترعى زينا يسوع كريستوس لتسوها توهوا چدانا لزي صيو اسمها ويقب تذكارا ولا زي صحف قال او زي نبو زي سمو كما يسري لتو حاتياتو ويهوا لاتي تياهو بار غويتانا يسوع كريستوس كبر مسغانا ነው ይኹንሞ ተቀቢሉ ቃል ኪዳን አተወላ በስማን ዝክር መጽሐፋን ዘንብብ ገላን ዝክር ንዝኹ ሁሉ ምሕረት ከም ዝገብረላ ኃጢአቱ ይቅር ከም ዝብለሉ ነገራ ወእምዝመተሩ ርእሳ በሰይፍ ወአስተርአየ እምኔሃ ብዙሃ ተአምር እስመርእዩ እውራን ወሃንከሳን ሆሩ ርቱዓ ወጽሙማን ሰምዑ ወበሃማን ነበው ወብዙሃን ሰብ እላ አልቦሙ ሁልቅ አምኑ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ለቱ ስብሐት በአር ሰይፍዋ ሞክሳዳ ምስመተረዋሃ ወተአምራት ተገበረፍቱ ቦታ ንስዑ ውራን ረአዩ ሃንከሳን በእግሮም ከዱ እቶም ጽሙማን ጸማማት ዝነበሩ ሰምዑ ምዝራብ ዘይኽእሉ ድዳታት ዝነበሩ እውን ምዝራብ ከአሉ ብዙሓ ሰባት ብጎይታና በኢየሱስ ክርስቶስ ክብር ምስጋና ይኹን ሞ ብኡሽም አሚኖም ክርስቲያን ኮኑ ወስብሐት ለእግዚአብሔር ቸያነኒ ይምሃረነ በጸሎታ ለቅድስት መሪና ወበረከታ ይሃሉ ምስሌን ለዓለም ዓለም አሜን። ምስጋናን እግዚአብሔር ይኹን نعناون بصولتنا قدس مرينا يمحرنا بركته نبلع لخلاتنا يخون زلالم آمين. سلام لمرينا جباري تهايل ومنكر لألا يتعو السماء واستقدس كل بهير هايل سمايات نسيئة ان زيئتي امر اسكا فتسامت صلوتا لسيطان هسور كما اسائن شددتو بأكر وذاتي إلا تكون سمايت لنجينوس زأم هاجر كابدوكيا ካብ ቀበዶቅያ ዝኾነ ለንጊኖስ ተባሃለ ሰማዕትነት ተቀበለሉ መዓልቲ እውን ሎሚ እዩ ዝከር ወዘንተ ቅዱስ እምሃራሁ ለጲላጦስ ወሰወ በጽሐ ጊዜ ፈቀደ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ከመ ይትወከፍ ሕማማተ በእንተ አድኅኖተ ዓለም እስመ አብሆሙ ለአላውያን ይግበሩ ለእሌሁ ዘፈቀዱ ወዝንቱ ለንጊኖስ هادو امهارا انت عززوم بيلاطوس كما يسكلو لأجزئنا بار قويتا زي لنجينوسو زي ناي بيلاطوس سراويتي زنابر ويكا وتادري زنابر كافتوم سراويت ناي بيلاطوس حدا ايمو قويتانا مدحانينا يسوس كريستوس نعلم كل حميمو بدمو نخدحن بحمامو خفوسنا مويتو هيوت نخبنا أبز فقدلو ساعات أو مسكال تسقيلو أبز نبرلو ساعات خدليتهم زدلي وكلو نخجورلو نتمو زنبر عزيزو وبنبرمو كافتمو خينم قويتا خسقل وكلو مساعتهم كابز نبر ايو زي لنجينوس نولا زلنا يبلالو وامدهر متوى نفسه بلا الى مسكر رجزو لأجزينا قوهو زيمان ووهزة قوهو دم وماي ورئيو زنت انكر فرفادة وعقدم وامكن مزني رئي كمتحاي تأرها سلمة ووره دم كوانا وتصدق كوك وتنسوء موتان بار دحر ويتا موتون بتا خوينات وحيزوا زنبر بإير زنبرت خوينات غيرو قونو وقومو خاو قونو دما دمن ماين فسس قدمي اون تاصحاي صلمات كتكون ورح دم كتكون كوخي خسنطق كلو موتان كتسوء كلو ريئو نبر مويبل وسوتن ساق زينا سمع زكون بأنت تنسعيه وتصليه هاب እግዚአብሔር يكست لوتو زانت مستيرا وفنوا لوتو بيتروس حواريهو ونغرو بيتروس بأنت እግዚእነ كما تنبأ نبيات بأنت همامو وسكلتو وموتو وتنسعيه وارغتو وكما وؤتو ክርስቶስ ወልደ እግዚአብሔር ሕያው ዘመጽአ ወተሰገወ እምቅድስት ድንግል ለአድኅኖተ ዓለም እምበአር
ዝኹሉ ውናርአየ ጸኒሑ ጎይታ ምስተሰውን ምስትንሳይኡ ሰሚዑ ካብዙ ንድሓር ጸልዩ ናብ ኣምላኽ ናብ እግዚአብሔር ጸልዩ እንታ ጎይታይ እዚ ነገር እዚ ከመይ ኢሉ ምስጢሩን ክገልጸሉን ኣምላኽ ለመነ ኣብቲ ሰዓት እሱ እዚ ምስጢር እዚ ንኽነግሮ ንቅዱስ ጴጥሮስ ተልኣኸሉ ቅዱስ ጴጥሮስ ሐዋርያ መጽኡ ድማ ብዛዕባ ትንቢት ናይ ጎይታ ብዛዕባ ነቢያት ክመጽዩ ክሓምም እዩ ክሳቐ ክስቀል እዩ ክመውት ክትንስእ እዩ ክዓርግ እዩ ኢሎም ዝተነበይዎ ትንቢት ነገሮ እዚ ኩሉ ድማ እሱ ዝተሰቐለ እቲ ዝሞተ ክርስቶስ ትኽመጽእ ዝተባሃለ ወዲ እግዚአብሔር ሕያው ዝኾነ ንዘለዓለም ሕይወት ዘለዎ ሕይወት ዝህብ ወዲ እግዚአብሔር ዝኾነ መሲሕ ግን ሰብ ኮይኑ ዝተገለጸ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ወሲዱ ሰብ ኣምላኽ ዝኾነ ንሱ ንዓድኖተ ዓለም ንዓለም ንምድሓን ዝመጸ ንሱ እዩ ኢሉ ቅዱስ ጴጥሮስ መስከረሉ መሃሮ ትምስጢር ትዝደልዮ እንታይ እዩ ትዝሓተቶ ገለጸሉ ወሰዊሃ አምነ በእዴሁ ለቅዱስ ጴጥሮስ ወሃደገ መልእክቶ ለንጉሰ ምድር ወሆረ ሃገረ ቀጰዶቅያ ወሰበከ ውስቴታ በስሙ ለእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ለተስብሃት በከመ ሐዋርያት በአረብዛ ሰዓት እዚኣ ቅዱስ ጴጥሮስ ምስ መሃሮ እቱ ዝነበረ ነገር ኩሉ ምስ ሰምዐ እቲ ትንቢት እውን ከመይ ምዃኑ ምስ ተረድአ ብኢድ ቅዱስ ጴጥሮስ አሚኑ ክርስቲያን ኮይኑ እቲ ዝነበረ ናይ ወታደርነት ስራሕቱን ገዲፉ ናብ ፍቲ ንጉስ መልእኽቲ ልኢኹ ከም ዝሓደገ ስርሑ ተመሊሱ ናብ ቀጰዶቅያ ከይዱ ኣብ ቀጰዶቅያ ከይዱ ድማ ኣብ ምስባኽ ጀመረ ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ምስጋና ይኹን ምስጋና ዝግብኦ ንሱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መን ምዃኑ እናገለጸ እናመስከረ ባህሪ ኣምላኽነቱ ሰብነቱ እናመሃረ ከምቶም ሐዋርያት ክሰብኽ ጀመረ ኣብ ቀጰዶቅያ ብዙሓት ሊቃውንተ ቦታት እውን ዝወፁላ እዮም ባስልዮስ ጎርጎርዮስ እናበልና ንፅውዖም በዓል ጎርጎርዮስ ዘእንዚናዙ ካብኦም ዝወፁ ብዙሓት ሊቃውንቲ ዝነበሩ ዓዲ እዩ ናይ ውሽጢ ብበዓቲ ዝነበሩ ክርስቲያን ምዃኖም መከራ ብምብፅሑ ክርስቲያን ስለ ዝኾኑ ጥራሕ መከራ ይበፅሖም ኣብ ዝነበረሉ ግዜ ኣብ ውሽጢ ጉድጓዳት ዝነበሩ ካታኮምፕ ዝበሃል ናይ ውሽጢ ጉድጓድ ዝነበሩ ክርስቲያን ቦታ እዩ ቀጰዶቅያ ሎሚ መብዛሕትኡ ክፋሉ ኣብ ቱርክ ኢድ እዩ ዘሎ ብዝኾነ ግን ኣብቲ ሰዓት እሱ ሓያል ናይ ሰማዕትነት ስራሕ ዝስርሐሉ ዝነበረ እሞ ለንጊኖስ ኣብኡ ኸይዱ ከም ሐዋርያት ክሰብኽ ጀመረ ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ማለት ኣምላኽነት ባህሪ እዩ ሰብ ኣምላኽ ምዃኑ መድሓኒት ምዃኑ ከምቲ ቅዱስ ጴጥሮስ ነገሮ ብትንቢት ተነቢሉ ክመውት ቤዛና ክኸውን እዩ ዝተባሃለሉ ንመድሓኒት ዓለም ዝመፀ ሰብ ዝኾነ ካብ ቅድስት ድንግል ዝተወለደ ንሱ እዩ ዝብል ምስክርነት ንዓለም ነቶም ዝነበሩ እናመስከረ ወተንስኡ ለዕሌሁ አይሁድ ወአስተዋደይዎ ሃበ መሳፍንት ወአቀሙ ለዕሌሁ ሰማዕተ ሐሰት ወእንተዝ አምተርዎ ርእሶ በሰይፍ ወነስአ አክሊለ ስም በመንግስተ ሰማያት ባር አይሁድ ኣብቲ ሰዓት እሱ ንምንታይ ብዛዕባ ክርስቶስ ይሰብኽ ኢሎም ብኽፋእ ተለዓዒሎም ኸሰስዎ ናብቶም ዝነበሩ መሳፍንቲ ኣብኡ እውን ናይ ሓሶት መሰኻኽር ገይሮም ደወቢሎም ንኽምተር ክሳዱ ተመቲሩ ንኽመውት ሰይፍ ገይሩ ንኽቁረፅ ኣወሰንዎሙ ብሰይፍ ተቆሪፁ ዓረፈ ኣብ መንግስተ ሰማያት ድማ ናይ ምስክርነቱ አክሊል ዘውዲ ክብሪ ሽልማት ካብ እግዚአብሔር ረኸበ ዝብል ቃል ንረክብ ወስብሐት ለእግዚአብሔር ቸያነኒ መሃረን በጸሎቶም ለቅዱሳን ለዓለም ዓለም አሜን ምስጋና ለእግዚአብሔር ይኹን ንዓና እውን በጸሎት ናይቶም ቅዱሳን ኩሎም ይምሃረና ሰላም ለለንጊኖስ ዘሄሩተ አምላክ ጸበቶ ለጴጥሮስ ረድ ከመ ይትወከፍ ትምህርቶ ከመ ኢያሐስብ ቦቱ ዘኩናተ እዱ ርግዘቶ በሃጣዊሁ ለዘኢፈቀደ ሞቶ ምህረቶ እሴብ ወአዲ ትዕግስቶ ወዛቲ ዕለት ኮነ ተዝካሩ ለአብጥልማዎስ በረከቱ ተሃሉ ምስሌነ ለዓለም ዓለም አሜን። አብጥልማዎስ ዝተባሃለ እውን በዛ ዕለት እዚኣ ተዝካር ይግበረሉ
ناتو بركتون أبلع لخلانا تهلو تخنلنا أمين جبرلنا سجانا نجزي عبير يخون زل العالم أمين